Pour tout le monde, je lis et je comprends, page 15. La gazelle. Kadour regarde la gazelle. Kadour y chauffe filgazela. Elle est là, innahahuna, debout devant le ruisseau. Waqifa, amama jadwal lma. Superbe et vivante, ra'i'a nashita. Elle allonge lentement le cou et son petit museau reçoit quelques gouttes d'eau fraîche. يعني مدت ببطء رقبتها وأنفها وتلقت بعض قطرات الماء الندية. Elle se mouille le museau, le front, le poitrail et bientôt toutes les pattes. تبللت ولا بللت أنفها جبهتها وصدرها وأيضا كل أطرافها. Puis, la tête, la bête, pardon, regarde fixement Kaddour. Wa nadarat maliyan ila Kaddour. Elle commence à s'agiter. Bada'at tarta'id. Ses pattes tremblent. Atrafouha tarta'ish. Elle frissonne. Innaha tarta'id. Enfin, akhiran, il caresse la gazelle. Yani da'aba al-ghazala. Elle n'a pas, elle n'a pas. Plus peur de lui. Innaha lam ta'oud takhafuh. Elle est encore toute mouillée. Mazalat mubellala. C'est une bête fragile. Innaha hayawan hassas. N'aoud al-faqra bi tariqa afdal, bidon inqita'. Andana win andana an-niqat, je m'arrête. Kadour regarde la gazelle. Elle est là. Debout devant le ruisseau, superbe et vivante. Elle allonge lentement le cou et son petit museau reçoit quelques gouttes d'eau fraîche. Elle se mouille le museau, le front, le poitrail et bientôt toutes les pattes. Puis, la bête regarde fixement Kaddour. Elle commence à s'agiter. Ses pattes tremblent. Elle frissonne. Enfin, il caresse la gazelle. Elle n'a plus peur de lui. Elle est encore toute mouillée. C'est une bête fragile. La première question. Lis le texte, puis écris la phrase qui correspond à l'image. يعني اقرأ النص ثم انقل الجملة التي تناسب أو تتلائم مع الصورة. Où la gazelle est-elle debout? يعني أين الغزالة تقف؟ أين تقف الغزالة؟ عندنا اثنين اقتراحين. اقتراحين هادو نقراوهم ونحوس الجواب الصحيح في النص. مش من رأسنا. دائما نبحث عن الإجابة الصحيحة في النص. Première phrase. La gazelle est debout devant le buisson. La gazelle est debout devant le ruisseau. عندنا buisson. وعندنا ruisseau هادو كلمتين مختلفتين نروح نحوس عليهم في النص اسكو نلقاو buisson ولا le ruisseau alors نشوفو la deuxième phrase elle est là debout devant le ruisseau donc الإجابة الصحيحة هي الثانية la gazelle est debout devant le ruisseau أمام الماء Deuxième question. Relis le texte puis recopie la bonne réponse. أعد قراءة النص ثم أنقل الإجابة الصحيحة. عندنا comment est la gazelle? كيف هي الغزالة? وصفها لنا في النص. هل قال هي surprenante et vive? ولا superbe et vivante? نروح في النص نلقاوها في السطر الأول في نهاية السطر الأول هاي هنا superbe et vivante إنها رائعة ونشيطة donc الإجابة الصحيحة هي رقم اثنان ثلاثة avec ton camarade trouve les mots du texte qui correspondent aux images عندنا هنا بعد أربع صور نحوسوا على الكلمات اللي تناسب الصور باش نتعلموا هادو الأعضاء كيف نسميها عندنا الصورة الأولى الجبهة الصورة الثانية الأطراف والثالثة الصدر والرابعة الخرطوم ولا الأنف تاع الحيوان
عادة الحيوان الأنف تاعو يجي ماشي كيما الإنسان، هذاك نسميوه لو ميزو. الو نروحوا للفقرة الأولى، عندنا ال سموي، لقد بللت لو ميزو لو فرون لو بواتراي اي بيانتو توت لي بات. الوغ الأولى هي لو فرون، الجبهة. ثانية الأطراف، هذه الأطراف المنتهية بلي سابو، عندهم لي سابو، هادو نسميوهم لي بات. عندنا الصورة الثالثة لو بواتراي، الصدر. وعندنا الصورة الأخيرة لو ميزو. السؤال الرابع، pourquoi la bête regarde-t-elle qu'à dur fixement؟ que fait-elle؟ لماذا الغزالة تنظر ولا تحدق النظر في كادور، وماذا كانت تفعل؟ alors نقولوا راهي في النص، la bête regarde كادور fixement parce qu'elle a peur. وصفناها قلنا elle s'agite, elle tremble, elle frissonne. donc راهي ترتعد من الخوف. parce qu'elle a peur نقولوا la bête regarde كادور fixement parce qu'elle a peur. Qui caresse la gazelle? من داعب الغزالة؟ في هنا في نورمالمون السؤال هذا اللي يبدا بكي، نورمالمون نعاود نكتبو كيما راه ونسبق الجملة ب سي زائد اسم الفاعل. نقول مثلا كي كاريس لا غازيل، نورمالمون نقولو سي كادور كي كاريس لا غازيل، انه قدور الذي داعب الغزالة. هذه هي لا بون ريبونس. واذا قلنا كادور كاريس لا غازيل ايضا صحيحه. 6 choisis la bonne réponse، اختر الجواب الصحيح. لو تيكست راكونت ليستوار دو لا غازيل، هل النص يحكي قصة عن الغزالة ولا لو تيكست ديكري لا غازيل، ولا النص يصف لا غازيل؟ هنا الإجابة الصحيحة هي بي، لو تيكست ديكري لا غازيل، رانا نوصفو في الغزالة وعندنا مجموعة من الصفات، عندنا سوبرب فيفونت، كاين باردون كاين بزاف كلمات، مويي فراجيل، هادو كامل صفات. اذا النص راهو يصف. نروحو للسابعه، غولي لو تيكست بوي اون دو فراز بريزونت لا غازيل ا تي كامارات تو بو فير ان ديسان، في جملتين فقط تقدم الغزاله ويمكن ان ترسم الغزاله. نقدروا نقولوا لا غازيل من النص، استخرجهم من النص، لا غازيل ايت ان انيمال سوفاج. ومن بعد نقولوا سي اون بيت فراجيل، هاي هنا في بدايه الجمله وفي نهايه الجمله. نعاود لا غازيل ايت ان انيمال سوفاج سي اون بيت فراجيل. نحط لكم الاجابات مكتوبه على الكراس، اللي يحب يهزها ولا يشوف كيفية الإجابة، هاي هنايا مع أيضا لو ديسان تاع لا غازيل. باردون، فوالا. ميرسي دو مافوار إيكوتي، على لا بروشان.